ءِ دمگ کمبڑی پل ءِ نزیک ءَ بلوچستان کانسٹیبلری ٹرک ءِ سرا تراک ءَ نو کارندہ بیران ءُ شش ٹپی بوتگ۔ ایس ایس پی کچھی ءِ ردا بنداتی ہالانی ردا تراک وتکشی بوتگ۔ تراک ءَ پد ڈسپوزل اسکواڈ ویل جاہ ءَ سر بوتگ۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ سبی ءَ بلوچستان کانسٹیبلری ءِ سرا ارش ترندیں لبزاں گوں ایر جتگ ءُ گوشتگ کہ ناشرکار گوں لگوریں کاروائی ءَ فورسز ءَ چہ وتی مقصد ءَ پدکنز کت نہ کناں۔ بے ایمنی ءُ نامحکمی ودی کنگ ءُ صوبہ ءَ پدمنتگ کنگ ءِ پندل سازگ بوگ ءَ انت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ دیمروئی کتگیں ملک وامانی شرط ءَ آسان بہ کناں۔ پاکستان چاگردی ءُ معاشی دیمروئی ءِ واستہ اے فورم ءِ جوانیں وڑے ءَ پلہ مرزی ءَ کاں۔ کم دیمروئی کتگیں ملکانی دائمی دیمروئی ءِ واستہ کانفرنس ءِ وھد ءَ برجم دارگ جوانیں گامگیجے۔ توشہ خانہ فوجداری کاروائی کیس ءَ اسلام آباد سیشن کورٹ ءَ عمران خان ءِ ناقابل ضمانت وارنٹ ءِ منسوخی ءِ درخواست رد کتگ۔ عمران خان ءِ نیمگ ءَ آئی ءِ وکیل قیصر امام، بیرسٹر گوہر ءُ علی بخاری ءَ ایڈیشنل سیشن جج ظفر اقبال ءِ آمید گس ءَ درخواست جم داتگ۔ آمید گس ءِ دلائل اشکنگ ءَ پد فیصلہ محفوظ کتگ۔ آمید گس ءَ عمران خان ءِ ناقابل ضمانت دزگیری ءِ وارنٹ ءِ فرمان برجاہ داشتگ۔ الیکشن کمیشن ءَ پنجاب ءُ خیبر پختونخوا ءِ گچین کاری ءِ واستہ فنڈز ءُ سیکورٹی کارندہ دئیگ ءِ واستہ زوت ءَ چہ بنجاہی سرکار ءَ رابطہ کنگ ءِ فیصلہ کتگ۔ چیف الیکشن کمشنر سکندر سلطان راجہ ءِ سروکی ءَ شور ءُ سلاہی دیوان، دیوان ءَ الیکشن کمیشن ءِ باسک، سیکرٹری ءُ دگہ ونگز بہر زرتگ۔ ڈالر ءِ مقابلہ ءَ کلدار ءِ نیاد ءَ کمی بوتگ۔ مروچی انٹر بینک ءَ ڈالر ءِ نیاد 3 کلدار 64 پیسہ ءِ کمی بوگ ءَ پد ڈالر 275 کلدار ءَ سر بوتگ۔ پیسریگیں چیف جسٹس ثاقب نثار ءَ گوشتگ کہ ما عمران خان سرجم ءَ صادق ءُ امین قرار نہ داتگ، ہما کہ آمید گسی ءُ فیصلہانی سرا گپ کنگ ءَ آہاں قانون ءِ بابت ءَ ہچ سرپدی نی۔ ہما کس کہ آمید گسی فیصلہانی سرا ارش کنگ ءَ آ یک وہدے آمید گسانی پسندیدہ مردم بوتگ۔ بلوچستان ءِ تہی کارانی وزیر ضیاء لانگو ءَ گوشتگ کہ کوہاں شتگیں مردماں کلوہ دیگ لوٹاں کہ آ بیاینت مارا گوں ہوار بہ باں، ما آنی دلگرانی ءَ دور کنیں۔ بلوچستان 21می کرن ءَ ہون ریچی ءَ اوپار کت نہ کاں۔ بلوچستان ءِ دیمروئی ءُ وشحالی درست مارا گوں ہوار بہ باں۔ پاکستان پیپلز پارٹی چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ ڈیجیٹل مردم شماری ءَ سندھ ءِ سروزیر ءِ دلگرانی دور کنگ بہ باں۔ ناقص ڈیجیٹل مردم شماری ءِ سرا سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ بنجاہی سرکار ءَ نبشتہی ایراد دیم داتگ۔ پاکستان مسلم لیگ نون ءِ سینئر نائب صدر مریم نواز ءَ گوشتگ کہ عمران خان دزگیری ءَ رکگ ءِ واستہ روچے یک بہانہ ئے کنگ ءَ انت۔ نواز شریف ءَ چہ لندن ءَ پاکستان ءَ دزگیری دئیگ ءِ واستہ اتکگ۔ مسلم لیگ نواز ءِ رہشون ءُ بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ عمران خان چہ نواز شریف ءِ بہادری ءُ ہمت ءَ وام بزوری۔ عمران خان ءَ وت ٹپتگ ءُ کارکناں گوشگ ءَ انت کہ بندی جاہ ءَ بروئے، ما بندی جاہ ءَ لٹ ءُ کٹ ءُ زوراکی اوپار کتگ۔ پی ٹی I ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ سرکار عمران خان ءِ کوشی ارش کنگ لوٹی، اسلام آباد پولیس زمان پارک ءَ سر بوتگ۔ عمران خان ءِ دزگیری ءِ مول ءُ مراد ملک ءِ جاورانی نگیگ کنگ انت۔ جماعت اسلامی کراچی ءِ امیر حافظ نعیم الرحمان ءَ گوشتگ کہ اے وہد ءَ الیکشن کمیشن پیپلز پارٹی ءِ بی ٹیم جوڑ بوتگ۔ جعل سازی کنگ ءُ جماعت اسلامی ءِ نمبر کم کنگ بوتگ ءُ مئے نمبرانی کم کنگ پیپلز پارٹی ءِ کارے۔ ایم کیو ایم پاکستان ءِ کنوینئر ڈاکٹر خالد مقبول صدیقی ءَ گوشتگ کہ ابید مردم شماری ءُ حلقہ بندی ءَ گچین کاری رد کتگ ءُ مردم شماری بوگ ءَ مارا وتارا شریں وڑے ءَ حساب کنگی، مئے راج دپتر چہ قربانی ءَ پرے۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ عمران خان ءِ سرا کوشی ارش ءِ ہچ وڑیں چیری ہال نیست۔ عمران خان ءِ سرا پیسری کوشی ارش دروگی بوتگ۔ عمران خان آمید گس ءَ پیش بوہگ ءَ نہ اِنت، دزگیری ءَ چہ رکگ ءِ ہاترا بہانہ کنگ ءَ اِنت۔ جماعت اسلامی سینیٹر مشتاق احمد ءَ گوشتگ کہ پی ٹی I ءُ پی ڈی ایم ءِ پالیسی یکے، دوئیں سرکارانی پالیسی امریکہ ءُ I am F ءِ غلامی اِنت۔ ملک ءَ ناشرکار ءُ بھتہ خورانی بادشاہی اِنت، کراچی ءِ پولیس ہم محفوظ نہ اِنت۔ پیسریگیں ہزانگ ءِ وزیر مفتاح اسماعیل ءَ گوشتگ کہ درملکی عدم تحفظ ءِ سبب ءَ پاکستان ءَ آہگ ءَ نہ اِنت۔ بازیں درملکی گراب پاکستان ءَ آہگ ءَ نہ اَنت، مئے فیکٹری وتی خریداراں گوں گند ءُ نند ءَ تیار نہ اِنت۔